کسے کہ کفر کن گڑا فاولئک هم الفاسقون۔ اللہ کہ شمے سرا اے احسان کرتن، گڑا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اقیموا الصلاة و آتوا الزکاة و اطیعوا الرسول۔ نماز برجاہ بدار، امت نماز فرمائے۔ اے نماز انسان را زندگی دا۔ اے یک ہشکیں سٹ و کپے نہیں۔ اے انسان دل و دماغ و عقل ہم ہمے پیم حرکت دا۔ وقتی کہ انسان عقل و فکر و اے چیز کہ حرکت بیایا، گڑا آئی واسطہ دنیا روشن ہے۔ اللہ ءِ گپاں بزورے۔ و اقیموا الصلاة و آتوا الزکاة، نماز برجاہ بدارے، وتی مالانی زکات ہم بدے، یعنی وتی چاگردا پہاز گور کنے۔ و ہرچ قدم رسول فرمان بری بکنے۔ چہ رسول خبر دگری مبے، چہ رسول راہ دگری مبے۔ ایوکا صحابہ یعنی حکم نہیں کہ شما امت حکم ہے۔ مرچی ہم منا و ترا چہ اللہ و اللہ رسول راہ دگہ راہی نیست۔ سعادت راہ، نجات راہ، کامیابی راہ، سربلندی راہ، اللہ کلام۔ لیستخلفنهم فی الارض، برو افغانستان بچار۔ لیستخلفنهم فی الارض، برو ہنو فلسطین بچار، برو غزہ بچار، برو حماس بچار، برو شام ہنو برو بچار کہ ہما کس کہ آیانا ہونڈے دست نہ کپتا کہ وتی سرے چیر بدیت، مرچی ملکانی مالک کرتگ اللہ۔ ہما دین و ہما قانون کہ لوٹنت اللہ، ہما قانون آیانی دست دات۔ اے کاراں بکنے، لعلکم ترحمون، تاکہ شمئے سرا رحم کنگ ببیت۔ رحم کن اللہ شمئے سرا۔ اے بوت اہل ایمان را دل بڈی و تسلی و ہمراہی و ہمکاری و ہمدا یک بیمے و پاترپے، یک بیہاری حقیقتیں۔ لہتے بیہار من ترسینگ خاطر۔ اللہ بیہار ہنچین کہ اگہ نہ کنے گڑا ہنچو بی، تئی مرضی ہیں گڑا۔ ہنگو تو بزان و تئی کار بزان، ترا گوشگ بو، حقیقت تئی دیما ظاہر کنگ بو۔ لا تحسبن الذين كفروا معجزين في الارض۔ ہما کسان کہ کفرش کرتا، آ گمان مکننت کہ آ اللہ رب العزت دم برائینت چہ وتی مکرا، چہ وتی مالا، چہ وتی سلاحا، چہ وتی جنگا۔ اللہ نعوذ باللہ، اللہ شکست دینت۔ بالاخرہ اللہ نعوذ باللہ دست نہ رسی گڑا۔ اے گمان مکنے۔ اے گمان ہم مکنے کہ ہر کس کہ گوں اللہ ٹکر زرت، آئی سر پرائی جسم پش نہ کپت۔ زمین سرا اللہ عاجز نہ کننت و مأواہم النار، آیانی ہنکین و آیانی آخری ٹکانہ و جاگہ جہنم ہے۔ و بئس المصیر، و اے جہنم وشیں جاہے نہیں، باز سل و گندگیں جاگہے۔ ہنچیں جاہے کہ اودے روگے بدلا انسان گوشی کہ یا لیتنی کنت ترابا۔ ویقول الکافر، ہر روچ کافر گوشی، یا لیتنی کنت ترابا۔ دریگتی کہ من ہاکے بوتین و ختم بوتین، انچو کہ روایتانی تہا ما گندیں، اے دگہ ایک مخلوقات، اے ہم تمام دوبارہ پیدا کنگ بنت۔ اشانی درمیان ہم حساب کتاب بی۔ کانٹی و کوٹی و گرانڈ و پاچنے میڑگے تا ہم انچو حساب و کتاب بی۔ وقتی کہ حساب و کتاب اش بی تو آئینی حساب و کتاب بیرن، پدا آ تمام ہاک کنگ و ختم کنگ۔ انسان پشت۔ گڑا کافر ہمے منظرہ و ندارہ ءَ کہ گندی گوشی، یا لیتنی کنت ترابا۔ دریگتی کہ من ہم ہنچو خاک بوتین و ختم بوتین و پشت مکپتین و چیزے۔ لیکن چوش نہ۔ اللہ رب العزت کوتاہی اندر بس کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی